ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا معين له ولا مثل له، وصلى الله على خاتم الأنبياء والمرسلين والمبعوث إلى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا، وقال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر، وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سرکار دو عالم کے رخ پر، سرکار دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر قرآن میں رخسار کا عالم کیا ہوگا. کھئی ہے قسم قرآن نے اصحاب کے دور تے گھوڑوں کی، جب اصحاب کا یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا. معراج کی شب جب اللہ نے محبوب اپنے کو بلوایا، ذرا سوچو تو صحیح ان دونوں میں گفتار کا عالم کیا ہوگا. ابو بکر و عمر عثمان و علی اور سب صحابہ دو زانوں، جب بیٹھتے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا.
ہر قول ان کا اعلیٰ ہر بات سے جدا ہے میرے مصطفیٰ کا چہرہ ہر ذات سے جدا ہے اقسام کی امامت عرشوں پہ کی زیارت معراج کی یہ شب ہے ہر رات سے جدا ہے مہتاب ٹکڑے ہو کر دیتا ہے یہ گواہی یہ دست مصطفیٰ ہے ہر ہاتھ سے جدا ہے کلثوم اور رقیہ زینب خدیجہ زہرا کہتا ہے کون عائشہ جو سادات سے جدا ہے یوں تو نبی کے سب صحابہ دیکھو معیار حق ہے لیکن صدیق مصطفیٰ کا کائنات سے جدا ہے انتہائی قابل قدر معزز علماء کرام دور قریب سے تشریف لانے والے غیرت مند سنی مسلمان اجدہ تاریخ ساز روحانی اجتماع مدرسہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اندر جس سے اہتمام و انعقاد برادنہ میں مقرم خطیب اسلام حضرت مولانا رحمت اللہ عثمانی صاحب استاذ القراء حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب دیگر حضرات دی محنت اور کوشش دے نال منعقد ہے دعا فرماؤ اللہ ای مدرسے کو ترقی نصیب فرماوے اللہ نظر بد کو حفاظت فرماوے اللہ اخلاص نصیب فرماوے جتنے حضرات اس دے اندر معاونین محبت کرا لے ہیں اللہ سب دی عزت جان آبرو گھرانے دی حفاظت فرما کے خاتمہ ایمان دے فرماوے اچھی آواز نال آمین تھوڑا اور اچھی آواز نال زبان اللہ نے فری دیتی ہے کوئی بل کوئی نہیں تو سجدے بیٹھے بے جو ہر دامی دیوار بل تے پیسے ود وینن یونٹ دی قیمت ود وینی ہے زبان تے کوئی بل نہیں آندا اللہ فری عطا کیتی ہے جامع مسجد بیت المکرم جس کا افتتاح بھی ہے دعائیں جو اللہ کو جلدی جلدی پائے تکمیل تک پہنچاوے اللہ ہدایت کا ذریعہ بناوے اللہ اتا پڑھانے بچے کو کامیاب فرماوے محنت کرانے دی محنت کو اللہ قبول فرماوے اچھی آواز نال آمین دی بے اکھ ناراض نہیں لے بیٹھے وقت دی قلت دا گھڑیا میرے سامنے ہیں جتنا وقت حکم فرمائے نے میں انشاءاللہ کوشش کرنی ہے انہی وقت دے اندر اپنی گال کو سمیٹا اگر تو سا حضرات جاگ دے رہے تا کچھ ساتھی دھوپ دے بیٹھن کچھ چھان تے بیٹھن دھوپا لیا دن اسا چھان تے بہوں ہا چھان لیا دن اسا دھوپ تے بہوں ہا بہ ایک بہ کو تکینے دے دیں تے اتھائیں تھکاوٹ تھی وے دیئے چلو اللہ دا شکر رہی ہے جو تسا سورج دی طرف نیوے دے دے بیٹھے ادے بہ کے سوکھے کو جو بیٹھے ہوئے او کے دنی میں بیٹھے ایسے ہی سوکھے بیٹھے ہوئے او کے بیٹھے ہوئے سوکھے بیٹھے ہوئے میرے شیخ مفتی حسن صاحب دامت برکاتہ العالیہ فرمیندن جتنی دیر بندہ دین دی مجلس دی اندر باندھے کم از کم اتنی دیر گناہ میں کلو محفوظ دیا بیٹھے دین دی مجلس دے اندر یا تگال اللہ دیتی سی یا اللہ دے قرآن دیتی سی یا کملی والے مصطفیٰ دیتی سی یا آمنہ دے لال دے فرمان دیتی سی یا انہی جماعت دیتی سی دین دی گال دیتی سی کن ریبت کولو جھوٹ کولو گالی گلوچ سنن کولو محفوظ تے زمان بری گال بولن کولو محفوظ جتنی دیر دین دی مجلس دے اندر بیٹھے ایک گناہ میں کولو محفوظ تے اللہ دی رحمت کو سمتے نہ بیٹھے وہ راضی بیٹھے گئے یا ناراض بولو بھائی
راضی دین دی مجلس دے اندر راضی تھی کہ آئے کرو لوگ آندن حضرت توسوی صاحب رحمت اللہ علیہ فرمیدے ہیں اولا تا آندے نہیں اگر آوائیں تا نراض نراض بیٹھے ہونن تھے تے مولی کو دور دور ودے ہونن تھے گال کریچے تا پتہ لگ دے جو انہیں دا نقصان مولوی کی تھی بیٹھے تے اس سے تھے بیٹھے ہونن دین دی مجلس سے اندر خوشی نال بیٹھے کرو جتنی دیر بیٹھے ہوئے تھے انشاءاللہ اللہ دی رحمت برستی کریے حدیث قدسی ہے جلے بندہ دین دی مجلس تو اٹھ دے اللہ ہی دے دامن کو اپنی رحمت نال بھر چکے دے مایوس تھی من دی ضرورت کوئی نہیں انشاءاللہ تفصیلات دے اندر میں نہیں گیا جو وقت بہت تھوڑا ہے میرے کولو رب کائنات دی دنیا دے اتے بہت بڑے احسانات ہیں انسان دے اتے اللہ نے بڑے احسان کیتے ہیں رب دے بہت بڑے احسان ہیں جو اللہ احسان کر کے خود آکھ دے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا انسان میں تلے ہوتے اتنے احسان کیتے ہیں تو صبح و شام شمار کرے لیل و نہار شمار کرے ہر وقت شمار کرے زندگی تھوڑی نہیں ہزارہ سال میں اللہ عطا کرا کہ تو میرے احسان کو شمار کرے نہ رہے شمار کر سنگلا نہیں جو میں اللہ دے احسانات اتنے ہیں انعامات اتنے ہیں رحمتہ اتنے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا میں اللہ دے انعامات بڑے ہیں انسان کو شمار نہیں کر سکتا میں اللہ دے ہے کہ انعام کو گناوات وقت بہت زیادہ لگے ہوئے سی لیکن خالق لم یزل نے تیرے تے میرے اٹھے خاص ساری امت اٹھے جنہیں احسان کی تھی میں انہیں احسان دے بچے ترائے احسان عرض کرے گا جلے اللہ نے احسان کی تن تے بہترین احسان کی تن کتنے احسان بھئی انہیں سوئی میں تھوڑا جیاں اگر نراز نہ تھی وہ تا کتنے احسان بھئی اچھی آواز میں کتنے احسان بھئی ترائے احسان جلے اللہ نے امت دے اٹھے کی تن بہترین احسان کی تن لا جواب احسان کی تن اللہ دے بہت سنے احسان آتے ہیں لیکن ترائے احسان رب دے ایچے ہیں جو اللہ نے کئی اور امت کیتے ہی نہیں صرف ہی امت ہے تو رب نے احسان کیتے ہیں اوہ توفے کہ اللہ نے کئی امت کو دیتے نہیں جنہی امت کو اللہ نے عطا کیتے ہیں اتنے احسان پر بہترین ہیں سب تو پہلا رب دا جنہ احسان اللہ نے امت کو عطا کیتے ہیں اور اس سے فضائل عطا کیتے ہیں اس کا رحمتہ عطا کی تل اس سے شفتہ آسان کی تل اس امت کے سب کو پہلا رمضہ احسان بیت اللہ دا وجود ہے کیا ہے بھئی سارے بولے کیا ہے بھئی بیت اللہ دا وجود ہے جنہا اللہ دا امت احسان ہے اکو بے شک یہ امت احسان ہے اللہ دا کوئی نہ بھئی بیت اللہ دا وجود جو کملی والے مصطفیٰ فرمینے لوگو جیرے بندے نے گھر تو بیت اللہ دا ارادہ کیتے حج تے عمرے دا ارادہ کیتے گھر تو نکلے احرام دا چادرہ بدھے سی کہ بیت اللہ دا صرف ارادہ کر کے گھر تو نکلے دے پہلا قدم چہدے اس دی رحمت دی وجہ کو لو اللہ ہی دے سب کا گناہ معاف فرما چھوڑے دے رب دا احسان ہے کہ کوئی نہ بھئی یہ مجمع دے اندر کتنے لوگ ہیں جنہیں بیت اللہ دا دیدار کر کے ہاتھ کھڑا کر کے رسو بھئی ماشاءاللہ کتنے لوگ ہیں اللہ سارے کو بار بار گھن ملی جنہیں بنجنا چاندن اچھی آواز نال اور اچھی آواز نال اور اچھی آواز نال اللہ جنہیں اچھی آواز نال آمین آکھے اللہ کرونا دی لعنت کو دفع کر کے ایک عیسیٰ علیہ حاضری قبول فرما پہلا اللہ دا انعام بیت اللہ میں تفصیل دے اندر نہیں بجنا دوجہ انعام جرا اللہ نے امت دے اتے کیتے کہ سب تو ودا انعام کیتے اللہ نے کئی جا اتے انعام نہیں کیتا وہ تیرے تے میرے اتے رب نے انعام کیتے وہ آمنا دا لال ہے کون ہے بھئی بولو بولو اچھے بازل بولو بھئی کون ہے بھئی
آمنا تلال ہے جو رب خود فرمیدے لقد من اللہ على المؤمنین اذ بعث فیہم رسولا کہنات والے میں اللہ نے احسان کی تے میں اللہ نے اعلام کی تے پکی تحقیقی پختہ لال ہے علماء اس سے معنی کو سمجھ دل لقد من اللہ على المؤمنین اذ بعث فیہم رسولا میں اللہ نے احسان تے اعلام کی تے میری اللہ کی رحمت ہوئی ہے تے رحمت صرف اس امت سے ہوتی ہے جو میں اللہ نے اور نبی عطا کی تے جرا صرف نبی نہیں امام الانبیاء ہے صرف نبی نہیں رحمت للعالمین ہے صرف نبی نہیں تاجدار مدینہ ہے صرف نبی نہیں ساری کائنات کا امام ہے صرف نبی نہیں وجہ تخلیق کائنات ہے صرف نبی نہیں جس کو اللہ نے سب کو پہلے الاول ما خلق اللہ بنوره سب کو پہلے جس کو تخلیق فرمائے صرف نبی نے جرا امام الانبیاء ہے جس نے سے رب فرمیدن کے نات والو میں زمین کو پانی تے بچھائے آسمان کو بغیر ستوں نے تے کھڑائے کم کم ستارے تے چند سورج ستارے کو بڑھائے نتی نالوں کے دریا کو چڑھائے میں اللہ نے حجر شجر کے نظام کو بنائے میں اللہ نے پتھرے کو بنائے میں درخت کو بنائے سب پتھر تے درخت نہیں میں اللہ نے سبزہ بنائے سب سبزہ نہیں میں اللہ نے چرند تے پرند کو بنائے سب چرند تے پرند نہیں میں اللہ نے انسان کو بنائے میں اللہ نے نار کو بنائے میں اللہ نے نور کو بنائے سب ناری تے نوری نہیں جس نے اس کے خان بستے ایک لگتا 24,000 انبیاء کو بنائے لقد من اللہ على المؤمنین اذ بعث فیہم رسولا میں اللہ نے انعام دیتے تے بہترین انعام دیتے آنکھو بے شک میں اللہ نے امام الانبیاء عطا کیتے میں اللہ نے اجا نبی عطا کیتے جے جس دی امت دی اندر پیدا تیوان واسطے نبی بھی دعا کھڑے کرے دے نبی بھی دعا کھڑے کرے دے میں اے جان نبی عطا کیتے لوگوں تو دے ہوتے احسان کیتے میں اللہ اپنا حبیب عطا کیتے تمہارے ہوتے احسان کیتے میرا پیغمبر دنیا دے آمر دے بعد نبی نہیں امام الانبیاء ہے نبی سارے اعلی سارے با اخلاق نبی سارے الفا سارے شان والے سارے رفت والے ساری بلندی والے رب کعبہ کی قسم ہے نبی تو سارے عظیم ہیں لیکن میرے پیغمبر کا مقابلہ بولو بھی میرے پیغمبر کا مقابلہ اچھی آواز میں میرے پیغمبر کا مقابلہ نہیں کر سکتے میرے پیغمبر نہیں سارے نبی نہیں دنیا دا وجود نہیں کچھ کوئی نہیں عالم ارواح دے اندر کہیں دا تذکرہ ہے تو میرے نبی دا تذکرہ ہے میرے نبی دا تذکرہ ہے جو اللہ دا قرآن آکلے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ زمین و آسمان دا نظام نہیں چند سورج ستارے تنتی نالے دریا دا نظام نہیں حجر و شجر نہیں انسان نہیں ناری تے نوری نہیں اللہ دی ذات ہے انبیاء دی ارواح ہے خطیب میرا رب ہے والا بجوا انبیاء دی ارواح ہے انبیاء دا روح ہے تے موسو ختم نبوت میرے پیغمبر دی شان ہے نعرہ تکبیر موسو ختم نبوت سارے اکو ختم نبوت زندہ باد اچھی آواز نال ختم نبوت ختم نبوت مرزا تے لعنت مرزا تے لعنت ختم نبوت قادیانیت لعنت بولن والا رب خطیب میرا رب سنن والا مجمع بھی عظیم ہے سنن والا مجمع بھی انبیاء دا روح خطیب میرا رب ہے تے موضوع ختم نبوت میرے محمد دا تذکرہ ہے
کوئی چیز کوئی نہیں میرے پیغمبر دا تذکرہ موجود ہے او رب نے پیغمبر عطا کیتے آدم کو پھل کے عیسیٰ تک جس سے استقبال واسطے تعارف واسطے اللہ نے سارے انبیاء کو بھیجے میں میرے محمد دا تعارف کراتی ہوں میرے نبی دا ساتھی ہوں میرے حبیب دا ساتھی ہوں پھر او پیغمبر دنیا دے ہوتے آوے امام الانبیاء آوے رب نور دے سردار کو آتے جبرائیل جی رب جلیل حکم یہ چمنا دا کون ہے بھائی